بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم فرینڈز، میں ہاں راشد تے تساں ݙیکھدے پئے ہو میرا یوٹیوب نا چینل میانوالی دے رنگ۔ تے فرینڈز، اڄ دی ویڈیو دے وچ میں موجود ہاں کچا قمر مشانی دراز خیلاں والے پل تے۔ تے اڄ تے اتھوں نا تہاکوں سارا یعنی کہ حالات و واقعات ݙکھلینے ہاں کہ اتھے کیا یعنی کہ ہونا پیا ہے اور اتھے یعنی کہ کیا مسئلہ مسائل ہے۔ تاں ویڈیو شروع کرینے ہاں۔ اس توں پہلو میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے نال گھنٹی کوں دبا ݙیو تے اتے آل نے آپشن تے ضرور کلک کر ݙیو تاکہ کوئی ویڈیو یعنی کہ تہاݙے کولوں مس نہ ونڄے میری۔ تے ویڈیو کوں لائک we کر ݙیو۔ تے ہݨ کرینے ہاں ویڈیو کوں شروع۔ تاں فرینڈ، اتھے تساں ݙیکھدے پئے ہو دراز خیلاں والا اے پل ہے کچا قمر مشانی۔ تے فرینڈ، اتھے دریائے سندھ نا سیلاب آیا ہویا ہے۔ تے تساں ݙیکھدے پئے ہو، یعنی کہ ٻہوں سارا پاݨی اتھے آیا ہویا ہے تے یعنی کہ بڑی لوکاں دی زمیناں، فصلاں شصلاں تباہ تھیاں پئیاں، مونگی، باجرہ وغیرہ۔ تے اتھے یعنی کہ لکھاں روپے نا عوام نا اتھے یعنی کہ نقصان تھیا پیا ہے اور یعنی کہ ٻہوں سارے گھر ہن جیڑھے تباہ تھئے پئے ہن۔ تے منجیاں شنجیاں یعنی کہ سارے اتھے ڈنگر وغیرہ یعنی کہ پاݨی شودے ٻݙے ہوئے ہن۔ تے فرینڈ، تساں ݙیکھدے پئے ہو کہ اے ٻیڑی وتی ہے، اس نے وچ بنداں کوں یعنی کہ آݨے کھڑے پئے ہن، امدادی ٹیماں یعنی کہ لڳیاں وتیاں ہن۔ ریسکیو دی ٹیماں وی وچ اتھے موجود ہن، جیڑھے کہ بندیاں کوں کڈھیندیاں پئیاں ہن، پھسے ہوئے بندیاں کوں۔ تے اس توں بعد فرینڈ، ٻہوں زیادہ پاݨی آیا ہویا ہے تے پل تاں اوکا بالکل یعنی کہ نظر ہی نہیں آنا پیا۔ اتنی پاݨی یعنی کہ آ ڳئے پل توں، یعنی کہ ٹپا کھلا ہے پاݨی۔ تے یعنی کہ ٻہوں سارے علاقے آس پاس یعنی کہ جیڑھے متاثر تھئے پئے ہن اس یعنی کہ سیلاب نی وجہ توں۔ تے فرینڈ، اساں حکومت کول ایہا یعنی کہ اپیل کرینے ہاں کہ انہاں غریب عوام نی یعنی کہ مدد کیتی ونڄے انہاں نال، انہاں کوں راشن وغیرہ یعنی کہ ݙتا ونڄے، کوئی نہ کوئی انہاں کوں یعنی کہ ملنا ہی پیا ہے، لیکن ہور وی یعنی کہ انہاں کوں یعنی کہ صحیح طریقے نال انہاں نی یعنی کہ خدمت وغیرہ کیتی ونڄے۔ تے فرینڈ، تساں یعنی کہ ݙیکھدے پئے ہو حالات یعنی کہ تہاݙے سامݨے جیڑھے ہن، تے ٻہوں حالات یعنی کہ خراب تھئے پئے ہن کچے والاں نے۔ اللہ یعنی کہ معافی ݙیوے تے اللہ انہاں نی یعنی کہ کوئی سدھ کرے، اللہ تعالیٰ انہاں توں اے مصیبت ٹالے تے اللہ یعنی کہ انہاں تے رحم کرے۔ اساں تے ایہا دعا کر سڳدے ہاں۔ تے فرینڈ، تساں وی دعا کرو۔ تے فرینڈ، اے تساں ݙیکھدے پئے ہو، تہاݙے سامݨے سارا یعنی کہ علاقہ جو ہے جیڑھا ہے نا، اے سارا پاݨی نا ہے، یعنی کہ ٻݙا پئے پاݨی۔ تے ٻہوں یعنی کہ مسئلہ ہے کچے والاں واسطے۔ تے بس ایہا یعنی کہ ہݨ اساں دعا کر سڳدے ہاں، اللہ تعالیٰ انہاں توں اے مصیبت ٹالے۔ فرینڈ، بارشاں ٻہوں زیادہ تھئیاں، جس دی وجہ توں اے سیلاب یعنی کہ آیا ہے۔ تے پاݨی یعنی کہ ٻہوں زیادہ اس دفعہ آیا ہے اور یعنی کہ عوام اتھوں یعنی کہ ٻہوں متاثر تھئی پئی ہے۔ تاں اے ہن حالات کچا دراز خیل نے۔